السلام عليڪم دوستو ڪهڙا حال آهن اميد آهي توهان خوش هوندو ته منهنجو نالو شهزاد علي آهي دوستو لائڪ ۽ سبسڪرائب ڪيو اڳتي ويڊيو توهان کي وڻندو انشاء الله ڪار ايل سي ڊي جو موضوع آهي ڪار ايل سي ڊي جو موضوع آهي ڪار ايل سي ڊي ۾ جيڪي سسٽم آهن توهان کي سمجھ ۾ نٿا اچندو آهي ڪٿي يو ايس پي لڳي يا ڪٿي سسٽم ٿئي يا مونکي سونگ هلائڻو آهي سونگ نٿو هلائڻ اچي توهان کي مان سمجھايان ٿو توهان اڳتي ويڊيو ڏسو ٻن کان ٽن منٽن جو ويڊيو آهي thank you توهان ڏسو اڳتي انشاء الله تعالي توهان کي ويڊيو وڻندو ۽ سبسڪرائب ۽ لائڪ ڪيو دوستو هي ايل سي ڊي آهي جيڪو توهان کي مان ٻڌايم هيٺ هن جي ڪيبل ايندي آهي هي ڪيبل تار هن ۾ آلريڊي لڳل آهي يو ايس پي تڏهن مان توهان کي يو ايس پي لڳرائڻ نه سمجهايم انهي کي توهان سمجهي ويندو ته هن جي اندرون ڪيبل نڪري ٿي آٽوميٽڪ اندرون ڪيبل سسٽم ٿيل آهي ان ۾ هي لڳي ٿي هي ايل سي ڊي آهي هي آپشن ته وڌيڪ عام خبر هوندو ٿوري گهڻي پر هن جي جيڪو آپس آهي هي آپس جيڪو هي آفس آهي انهي آفس کي توهان کي ڪلڪ ڪرڻو آهي ڪلڪ ڪرڻ کان پوء هي سسٽم ايندو هي سسٽم ايندو سڀني کي ڇڏي هن توهان ويڊيو ۾ ويندو هي جيڪو ويڊيو آهي نه هي آپشن هي ويڊيو لکيل آهي هيٺون ته هن ويڊيو ۾ توهان هن ڪلڪ ڪندو آلريڊي هليل هوندو ته آلريڊي هلي ويندو نه ته توهان کي ائين سونگ هلندو توهان کي مان اهو ويڊيو سمجهايو اهو ايل سي ڊي وارو هي اسان وري بيڪ ڪيون ٿا هي بيڪ ڪيو مان هي هتي بيڪ ٿي ويو اگر هن ۾ توهان کي اڳتي پوئتي ڪرڻو آهي هي ويڊيو آهن توهان ڪهڙو به هتي چوائس ڪري توهان ويڊيو هلائي سگهو ٿا دوستو هي مان ويڊيو توهان کي مان ڏيکاريان ٿو هي ويڊيو لسٽ آهي سڄي هي ويڊيو لسٽ آهي ان ۾ هن يو ايس بي ۾ 25 سونگ پيا آهن توهان کي هي نظر اچن ٿا نه ڪوني ۾ او هي ڪوني ۾ 25 سونگ ٿيا آهن 16 نمبر تي اسان هلون ٿا هنن مان معنيٰ جيڪي به توهان چوائس ڪيو اهي اڳتي پوئتي ڪري توهان ڪري سگهو ٿا هتي اڳتي پوئتي توهان جي مرضي آهي هاڻي مان کان ڪلڪ ٿي ويو سونگ هي توهان ڏسي سگهو ٿا ايڊيٽنگ ٿيل آهي سونگ جي هي سونگ آهي ۽ سونگ وري مان هي بيڪ ڪيان ٿو هي بيڪ ڪيان ٿو هي توهان کي مان سمجهايو موضوع هتو ڪهڙو به سونگ توهان هلائي سگهو ٿا توهان جي مرضي آهي هتو هن ۾ اسان ڪلڪ ڪيوسي ٺيڪ آ هاڻي هي سونگ هلي ويو هي سونگ هلي ويو اهو موضوع هيو دوستو توهان کي مان سمجهايو thank you Allah Hafiz.